السلام علیکم ابا جان۔ سلام ورحمت اللہ وبرکاتہ۔ ہاں، باریں حالاں بدے۔ کجا چہ پیداک ئے؟ ابا اسکول ءَ چہ۔ اسکول ءَ چہ پیداک ئے؟ او۔ اچھا، تو گوں منی رزلٹ اناؤنس کتا، باریں رزلٹ اتکا نہ نا؟ ابا من نیٹا چارانی تا باندا رزلٹ آؤٹ بی۔ باندا؟ او۔ من تو ترا گپے بگوشاں۔ ہاں۔ اگاں تو اے چکاسا سوبین بوتے نا، او۔ من ترا یک شریں سوگاتے دیاں۔ ابا چی سوگات؟ من ترا یک جوانیں پرپٹے گری دئیں ترا۔ پرپٹے؟ آؤ۔ گڑا اگاں من فیل بوتاں گڑا؟ من ترا رکشہ گری دئیں۔ رکشہ؟ ہاں؟ ابا اے چون؟ پرپٹے و 1,50,000 ایں۔ و رکشہ قیمت 5-6 لکھ ایں۔ آؤ نا، وانگ موئے تو نہ ئے۔ برو کار دندا ئے کہ شتے مارا لاپ بدے۔ توڑا پادا برو ورگ مرگ گرم کبے من تو ورگ صدیق کے اسکول بوتگے۔ شر۔ ابا، ابا، چکاسا ما سوبین بوتاں۔ تو سوبین بوتے؟ آؤ۔ شر کہ سوبین بوتے۔ دگہ تو فیل بوتے تو رکشہ من تو سرا داتگا۔ ابا، بلے دگہ گپے۔ چے گپے؟ بلے انگلش ءِ پیپر ءَ ہاں۔ دو نمبر کم کپتا۔ کپتگاں؟ آؤ۔ کجا کپتگاں؟ چنی بیا جلدی کن۔ تو مزانا چہ لنگڑائی کار کنے۔ آ وڑا نہ کپتگاں۔ ہاں۔ کم بوتا۔ کم بوتگاں؟ آؤ۔ کجا کپتگاں؟ چنی کار نی کجا کپاں؟ کوئی نا۔ مگر کار نی گڑا۔ آ وڑا کارگی نہ۔ اے لکھگ وارگی ہاں۔ تو تو کجا لکھگ باں؟ ہمودا امتحان جاہ۔ امتحان جاہ کوائیں؟ اسکول۔ ما نظر کجا تو شوہاز تک کجا ایں؟ ابا ماس، تو منی گوما تو سرپد نہ بے۔ اڑے بیا اے، بیا من پوش کجا پترا کار نی ما۔ بیا۔